اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وعلى آله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال الله في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العلی العظیم. خداوند عالمی سوره جمعه میسیره سی آیینو کسل بیمت خدا کری صفات بیان بینچی که خدا ده ذات پوین امیین یعنی تعلیم زرمت پید پید افراد کنی بیجینو دینی شخص چی مبعوث بید به عنوان رسول کوسی دل اسکن ملنکیو من یتلو علیہم آیاته خدای آیات کنی تلاوت بن میونلا ویزکیہم اور میون تزکیہ بن ویعلمہم الکتاب والحکمہ اور حکمتنا کتابی تعلیم سبین وإن كانوا من قبل لفی ضلال مبین اگرچہ میون دوپدنو کلم اور آشکار طورکا گمراہیت پنپا خداوند عالمی کھری صفت کنین صفت چکپو یو قرار تانس کی رسول مبعوث بیایت پایت پو اور دے رسول پو بندگان الہیوں ہدایت ریفری تامیت پو کری صفت کنینا صفت چی قرار تانس اور دے ہدایت بیکھن پوی خصوصیات اور کوئی ذمہ داریوں نا ذمہ داری بخشی طرف لا اشارہ بس دوں نا چک پچین زر بنا رہے تعلیم و تربیت. تعلیم و تربیت تمام انبیاء کنی ذمہ داریوں نا ذمہ داری چکن کی کون سی خدای بندوں تربیت بین دون لا تعلیم سوین کون لا راہ حق پلتن من صراط مستقیم دلم پلتن من اور انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا دلم پو کون لا واضح طور پر آشکار طور پر بیان بھی آیت پایت پو انبیانا سیاہ کنی ذمہ داریوں نشران ذمہ داری چکن اسلامی نو تربیت کا لیگی تاکیدیت تربیت اسلامی اور تربیت فرسان تعلیم نہ صحفو زمان مشخص مت پن عام طور پر غتان زرت ناسو اونست یا سواق زیر بیت پی وقت مت تربیت سا یو صحفوین بس قرار تانت دیو صحیح مین حدیث مبارک ان کسل بیوت اطلب العلم من المہد الى اللحد کتان کتی اون توی کھنا فانگ مینگنا کتان سے اون فانگ مینگنا تا قبرین تک تھونمان تک کتان سے علم حاصل بیوست یو صحفو تربیت سا ان تربیت اگرچہ تعلیم سا اگرچہ کوئی بہترین زمان پو 40 سال پس دونوین 40 سال بعد لا کوئی تعلیم و تربیت دی رفتار پو کوئی اثرات پو کم گوین مثلا لسکیت پنارے حافظہ ضعیف گوین کمزور گوین کھولے یاد خٹ پی مین کھولے ایتو خٹ پی مین شومو بجات پچان گوین لیکن بہترین انسانی 70 سال 80 سال 60 سال 50 سال دی زندگی وینو بہترین تعلیم و تربیت دی زمان پو چین زر بنا رہے جوانی وقت پوین نوجوانی وقت پوین دی وقت پوینو تربیت گوار گوسپین اور دی وقت پوینو تعلیم حاصل بیار گوسپین اگرچہ اے وقت کنینو زندگی اے لمحات کنی اے اوقات کنینو تعلیم و تربیت
سوایت باید پو ایب من تریایت پو ایب من. پس لہذا تربیت کوری مختلف پہلویت دو اینا تربیت دی اہم ترین پہلو نوجوانی وقت لین بلبس وقت لین تربیت بیایت باید پو. پس لہذا اسلام اینو یوی فریعتنا انو ذمہ داریوں اینا چک پو چی قرار تانسے اولاد کنی تربیت بیایت پو قرار تانسے یتی خدمت لا اسلامی نقطہ نگاہی نو تربیت چین ضربیت پو تربیت گا وقلن شروع گئے تربیت اینو چی بھی آرگوس پید پین اسلامی تربیت اینو چی ضرورت دیت پید پین تربیت بحث یتی خدمت لا رضوی حامد یتی خدمت لا تربیت مؤثر گو آیت پید پی اور تربیت بہتر سے بہتر گو آیت پید پی اور تربیت ہی اصل و اصول چین ضربیت پی یتی خدمت لا عرض بیت دو اینا تربیت دی اصل و اصول کنینا نسیت خدمت لا مختصر وضاحت بد اسلامی نو تربیت قانونیت اصول اہمیت چیت ضربیت بو اصول یعنی اصل یعنی دی چیزات کن مد نظر ما یقف اگر تربیت بس نارے کوئی تربیت پو مؤثر گمین دے تربیت پو لس فائدے دے تربیت پوی اہمیت چی دے تربیت پو اولاد کنی کا کما حقہو مؤثر گمین دوی فرید اصل دیوں میں زسنار فائدہ من مثلا اصول دین نہ فروغ دین منگا چی کی فروغ دینی کا عمل بد لیکن اصول دین توحید کھولر تقفہ میں کھو توحید کا عقیدہ میں اور عدل کا عقیدہ میں امامت نبوت معادیوں کا عقیدہ میں پا بس پید پی فروع دینی لس کن فائدہ میں پنیونت صفو دی اصل کنی رعایت ما بیا تربیت بزدس نارے دی تربیت پسا مؤثر گمین دو اینا چک پو چین زر بنارے تربیت دی اصل و اصول کنی اینا چک پو بلبس کن آزاد یک پید پو این بلبس کن پریشر ایمی کیوں مرگوز پین بلبس کن خصوصاً چھن سے بلبس کن کون ڈپریشن ایمی کیوں مرگوز پین کون آزاد یک پر گوز پین یہ فری پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فی اقبی شران حدیث شگیت وہ حدیث گونگو ہی رسی حصو یو ان الولد سید 7 سنین اولاد لوف دن ہی دن تھونے من تک لوف دن تھونے من تک وہ لوف دن کو چین زر بنا رہے کو سید ان کو آقا ان کو سردار ان کو حاکم ان سردار حاکم کو ایون لس قلب ان کو کھاں ایون ظرف بین کھور بیمین کو آقا ان کو لیانچی دستور من کو کھاں ظرف ایت پو بین دک پر گسپن خیر مزاج مطابق ڈرول بر گسپن دیو لیگی اہمین غطاس غطی بلبس کن لیگی نکو حتی فامن کورت پی بلبس کمرین اتصال نور بھی سونس جسنے یان زنے کیوں سے یان فامن تب زنے آگت کو پھورتان سے یوک خطر میں پی جگون تے کو آزاد یوک اور کھوانگ سی اگر چیز ذات سالت جسنارا لاپو تب زنے یک سنارنگ اتا جبرن سنیرت کھوالا سا لغبے تانچو کو کھوانگ خوری آزادی دی چیز پوی طرف لا چونکہ انسانی آزادی ایک فطری چیز ان دی فر بلبس کن سن سے بلبس کن کھوانگ سم کھوتانگ ذات سلبین کھوتانگ کھور بت سلبین کھونگ آزاد فطرت یوت پید بین لہذا کھونگ کھوتا آزادی کا یک پر گوز بین پیغمبر سیرت پو لیاننگ احتس نسنگ اتان واضح بود خالد زر بیت پی کو بیان بیت کی انگا سنسیت بو اقل لنگی آتا پیغمبر خدمت لنگا کھور سونس پیغمبر خدمت لتون منارے پیغمبر فیاق پوسی نی گنچس کنتون سے پیغمبر فیاق پو تھارے خوشی اظہار بس اور دوی بعدلا پیغمبر فیاق پوسی پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فیاق پو ننگا نیمور سون سنے پیغمبر لاق پو لیت پیت پی سروب پو لنگا سیر سونو بس سونو بیانارے پیغمبر فیاق پوسی کسل بیونس نی آتا سی انسے لب لینے کھر بچل بنارے پیغمبر فیاق پو کسل بیونس کی خوب پورتان سے یوک آزاد یوک یعنی آزاد یوک اور نیسی رسی دی آزادی نے امبود دی اصل پو اسا رعایت یک پر گوز پھر نیسی رسی اصل پو چین زر بنارے کھون حفاظت بھی آیت پو کھون بالکل طور پر سیفٹی لحاظ بھی آیت پایت پو دیو سا آتنا دیو سن تربیہ دی اصل اصول کو نیچی سرانا آزاد یوک زر زرنار خطر ریت پی جگون کھا کھو پھرتان زدسنا یا کھو مین لاق پتا مائت پی جگہ سونا دیو بھی آیت پایت پو دی تمام چیزات کو نیچی سرانا
سترون से एक पैद पोसा आतन आंगे जिम्मेदारीन लिहाजा आज़ादी अलावा रियायत और तहत नज़र युत पैद पिद अफराद कुनी लिहाज भी आयुत पैद पो दो हिफाजत भी आयुत पैद पो आतन आंगे तरबियत इन पैगंबर दिस सहमा कसल पे कयति शिराना इजाज़त चले पैगंबर फ़ियाक पुसी कसल भी उमत अर्रजुलु राइन बुसा चीन जर बना रहे नंग रहबर इन रा जरद नोर बांग सुहान ला लुर्जी ला जरद को नंगा यापिन कुरी नोर बांग कुनी गार गोए खियांग ला गोरा योचुफो नंगी बुझो चीन जर बना रहे रहबर इन फहुआ मसऊलुन अन रअयती को कुरी तहत नजर युत पैद पे अफराद कुनी बारें खोल त्र्यागुन पस उसूल निस तरबियरी चिकपो आज़ादी निस हिरेसी कोई हिफाजत भी आयत पो तहत नज़र यख पैद पो दुआ बेत परवरदिगार आयाला औलाद कुनी सही तरबियत भी आयत पैद पी तौफीक शज़द बिस्सु आखिर दअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद